نحمده ونصلي على رسوله الكريم۔ اما بعد، محترم بلال شیرانی مری صاحب، شوا ادا سوالے دیم داتہ کہ مئے بلوچانی اندرا کہ ہمرگیں رسمے استیں کہ زائیفائے کہ جر بیاں، گڑا ہمائی نئے کہ دست توڑیاں وراں، نئے ہمائی آر نزیبیاں، گوشاں کہ ہمشی دست توڑی دے حراماں، ہمے ناپاکیں۔ تو اے باروا شریعت ءِ چے حکم ایں و اسلام دین اے سلسلہ ما مسلمانانی چے رہنمائی ءَ کنگ ءَ؟ تو اے باروا عرض اشیں کہ اسلام دین ہمکر شاملیں و جامعیں دینے کہ ہچ شے ژ اسلام دین ءَ در نہ۔ ہر موقع، ہر میدان ءَ اسلام دین ہر انسان ءِ رہنمائی ءَ کنگ ءَ، ہر انسان ءَ را دگا ڈسگ ءَ۔ تو اے مسئلہ لافا دے باقاعدہ حدیثانی اندر آتکی ایں و نبی صلی اللہ علیہ وسلم ءَ عملاً ہمے ثابت کتا کہ ہمے موقع چون کنگی۔ تو اے باروا کلاں ژ سری من یک حدیثے پڑھگاں۔ اے حدیث صحیح بخاری اندر آتکا، حدیث نمبر 284۔ عن عائشة رضی اللہ عنہا قالت، حضرت عائشہ ام المؤمنین رضی اللہ عنہا فرمائنگیں، كنت أرجل رأس رسول الله صلى الله عليه وسلم وأنا حائض۔ فرمائنگیں کہ من نبی صلی اللہ علیہ وسلم سگر بوژ سرند جت، ہمے حالت لافا کہ منا جر آتکی اتاں، منا حیض آتکی اتاں۔ عائشہ رضی اللہ عنہا فرمائنگیں کہ منا حیض آتکی اتاں، گڑا من نبی صلی اللہ علیہ وسلم سگر مان آرت، سگر آر سرند جت۔ تو ایدا ژ معلوم بیگیں کہ اگر ہمے ماہواری و ہمے جرانی آگا گوں زائیفا ناپاک بیتیں، تو نبی صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ نیشت کہ حضرت عائشہ نبی صلی اللہ علیہ وسلم بوژاں را دست جدیں۔ پچے کہ حضرت عائشہ ہمے حالتا مدے پاکا، ہمے وجہ نبی صلی اللہ علیہ وسلم اجازت داتا۔ دومی حدیث آتکی ایں، عن ابی ہریرہ قال بينما رسول الله صلى الله عليه وسلم في المسجد فقال يا عائشة ناوليني الثوب فقالت إني حائض فقال إن حيضتك ليست في يدك فناولته۔ اے حدیث صحیح مسلم اندر آتکا، حدیث نمبر 284، یعنی یکے کم 300۔ اے حدیث اندرا ابو ہریرہ فرمائنگیں کہ حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائتا کہ یروشے ما لوگ اندر اتاں کہ نبی صلی اللہ علیہ وسلم منا گوں فرمائتئی کہ مئی ہمے جرا منا دئے۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم مسجد اندر ہے، عائشہ رضی اللہ عنہا لوگ اندر ہے۔ پچے کہ نبی صلی اللہ علیہ وسلم مسجد ہے و لوگ نیاما صرف یک دیوارے ہے، دیوار آ بھرا لوگ، دیوار اے بھرا مسجد ہے، تو ہما دیوار آر دے کھڑکی است۔ تو نبی صلی اللہ علیہ وسلم ہما کھڑکی یا جا حضرت عائشہ را فرمائتا کہ مئی ہمے جرا انگو منا دئے۔ یعنی جر گزر تھی۔ تو حضرت عائشہ فرمائنے، ما عرض کتا کہ اے اللہ نبی، منا تا جر آتکیاں، مئی تا حیض آتکیاں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، تئی حیض آتکیاں، تئی دست حیض نیاتکیاں۔ یعنی ترا حیض است، تئی دست آر حیض نیستیں۔ تو عائشہ رضی اللہ عنہا فرمائنے کہ گڑا ما ہما جر داتا نبی صلی اللہ علیہ وسلم را۔ تو نی ہمے سوال مئے بلوچاں پیدا بیگیں کہ بلوچیں زائیفانی دستار حیضے پیدا گئے، دستانی ماہواری پیدا گئے۔ تو دست پچے ناپاکاں۔ تو اے حدیث آر صاف ظاہر بیتا کہ حیض کہ بیایاں دے ہما زائیفا دست ناپاک نیاں۔ سیمی حدیث اندر آتکی، عن عائشة قالت، حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائنے، كنت أشرب وأنا حائض۔ اے حدیث دے صحیح مسلم اندر آتکی، حدیث نمبر 300۔ حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائنے کہ ما ہما وقتا کہ مئی جر آتکی تھا، ما شیرے یا آفے ہمرگیں شے کہ وارت، ثم أناوله النبي صلى الله عليه وسلم۔ ما گپلے وارت گڈ ساگی ہما بچ دگیں آفے یا شیرے ہما من نبی صلی اللہ علیہ وسلم آر داتا۔ فيضع فاه على موضع في۔ ته نبي صلي الله عليه وسلم هما واڙتاں ته صحيح مئي وڌيڙي، ما هما که وڌي کتاں، منا حيض دے استاں، پر ما وڌي دے کتاں، هما مئي وڌي کتگیں شے نبي صلي الله عليه وسلم واڑتاں ته صحيح، پر واڑتی دے هما هيران هما هندا ژہ کہ همودا من دف کوڑتگا، هما هندا کہ من واڑتگا، همودا نبي صلي الله عليه وسلم وتی دف مبارک ایر کت، هما واڑتاں تی، فيشرب، همے رنگا کت هما واڑتاں تی۔ تو مطلب اگر همے ناپاک بیتیں تو کم از کم همے جر آتکیں زائفہ ودھوڑی تو ناپاک بیتاں کہ هما هر آہی دف ماناگاں، آہی جوڑ ماناگاں۔ تو لیکن همے ناپاک نہ اتاں، همے سبب ءَ ژہ نبی صلی اللہ علیہ وسلم هما شے واڑت دے، پر واڑتی دے هما هندا ژہ کہ عائشہ رضی اللہ عنہا همودا دف ایر کتگا۔ تو اگر هما هند ناپاک بیتیں تو کم از کم تی هندے تو واڑتاں تی، پر همودا دفا ایر کنگے۔ چارمی حدیث اندر آتکا، عن عائشة انها قالت، حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائنگے، اے حدیث دے صحیح مسلم، حدیث نمبر 301۔ حضرت عائشہ فرمائنگے، كان رسول الله صلى الله عليه وسلم يتكئ في حجري وأنا حائض فيقرأ القرآن۔ عائشہ فرمانے کہ نبی صلی اللہ علیہ وسلم مئی کٹا ٹیک کت، یعنی وتی سگر مئی کٹا ایر کتی، ہمے حالتا ما کہ منا جر آتکی اتاں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم وتی سر مبارک مئی کٹا ایر کت، قرآن پڑھت۔ نی عائشہ رضی اللہ عنہا را جر دے آتکیاں۔ نبی صلی اللہ علیہ وسلم آہیں کٹا وتی سگرا ایر کنگیں۔ گڑ تو ہما کٹ چکا سگرا ایر کتو قرآن آ دے پڑھگیں۔ تو اگر ہمے ناپاک بیتیں تو ہمے دا نبی صلی اللہ علیہ وسلم وتی سر مبارک ایر کتے، ہمے دا قرآن پڑھتی۔ تا اے کل شے آ ژہ معلوم بیگیں کہ ماہواری حالتا ما، جرانی آگ حالتا ما، سرانی شودگ حالتا ما، او حیض آگ حالتا ما زائفہ بالکل ناپاک نہ، آہی ءَ دست جنگ جائز ہیں، آہی ءَ پجیا نندگ جائز ہیں، آہی پکگیں وردانی ورگ جائز ہیں۔ ہمے ہر کسے کہ ہمیشاں نہ ورگیں، ہمے نبی صلی اللہ علیہ وسلم حدیثانی خلاف کنگیں۔ پنچمی حدیث اندر آتکا کہ عن انس ان اليهود كانوا اذا حاضت المرأة فيهم لم يآكلوها ولم يجامعوهن في البيوت۔ حضرت انس رضی اللہ عنہ صحابی فرمانے کہ مدینہ منورہ اندرا ہما کہ یہودی استداں، تو آہانی طریقہ چیا کہ ہما یہودیانی زائفہ ءَ کہ جر بیاتکینا، گڑا ہما یہودیاں ہماہی ءَ پجیا دے ورد نہ وارت، ہماہی ءَ پجی ءَ نشتند نہ۔ لوگ اندرا وتی پجی ءَ نشتش۔ چون کدر گوشتے، اے زائفانی مردار بیتہ، اے نی ناپاک بیتہ، اشی پجیا ورد نہ، اشی پجیا نند نہ، اصل اشیا حویلی موی، ہمگو جدائیں ہندڑو یا لوگ کنڈیا یا کمرہ یا تی یا ہمگو ایر کنتی، چوکہ دہ پاک بی۔ تہ اے یہودیاں ہمرگ کت مدینہ منورہ اندرا۔ اے حدیث دے صحیح مسلم اندرا آتکی ہیں، حدیث نمبر 302۔ تہ حضرت انس فرمائنگے کہ فسأل اصحاب النبی صلی اللہ علیہ وسلم النبی صلی اللہ علیہ وسلم۔ تہ ہمے باروا نبی صلی اللہ علیہ وسلم صحابیاں نبی صلی اللہ علیہ وسلم ءَ پول کھدا کہ یہودی تہ ہمرگا کنگا، گڑا مارا مسلماناں را لائتانگا کنگی۔ فانزل اللہ تعالی، تہ گڑا اللہ تعالی اے آیت نازل کھدا قرآن اندرا۔ اے آیت کستیں سورۃ البقرہ، آیت نمبر 222۔ ادا اللہ تعالی فرمائتا، وَيَسْأَلُونَكَ عَنِ الْمَحِيضِ۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اشتر حیض باروا پول کنا۔ قل هو اذى، اشار حالا دے کہ ہمیں تکلیفی شے، ہمیں شے تکلیف والائیں شے۔ فاعتزلوا النساء فی المحیض۔ چوکہ زائفاں را جر آتکگاں، تہ گڑا آہاں ژہ درا بیئے۔ تہ اے حدیث، اے آیت مطابق پچے کہ صحابہ کرام آ سوچ دا کہ شاید نبی صلی اللہ علیہ وسلم ہمیں یہودیانی والائیں عمل تائید فرمائتا کہ ہمرگا یہودی کہ ہمیں زائفاں دیر بیگاں شاد ہمرگا دیر بیئے۔ تہ اگا حدیثاں در آتکا فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اصنعوا کل شیء الا النکاح۔ گوشتی، زائفا ژہ درا بیئے، ہمیں آیت مطلب چیں؟ ہمیں آیت مطلب کئے ڈسگیں؟ نبی صلی اللہ علیہ وسلم ڈسگیں کہ ہمے آیتا ہمے حکم کھدا کہ درا بیے، مطلب ہمشیا گوں جماع مگنے۔ ہمشیا گوں زالی مردیا مگنے، ہما ضعیفہ کہ جر آتکگاں۔ صرف ہمے یک ٹوک منع ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اصنعوا كل شيء الا النكاح، ہر شے جائز ہیں سوائے ہمشیا کہ جماع کنگی نے۔ فبلغ ذلك اليهود، گڑا اے ٹوک شدو یہودیاں را پجدا۔ فقالوا ما يريد هذا الرجل، تو یہودیاں گوشتہ، اے مردا چین ڈائے بیتہ؟ یعنی نبی صلی اللہ علیہ وسلم را چون بیتہ بھلا؟ ان يدع من امرنا شيئا الا خالفنا فيه، کہ مئے ہر رنگیں کارے بی مڑی ہماہی مخالفت کنت۔ ما گوشتہ ضعیفہ ناپاکاں، تنی اے مردا، یعنی نبی صلی اللہ علیہ وسلم مئے خلاف کھدو، مسلماناں گوشتہ ضعیفہ ناپاک نیاں۔ تہ فجاء اسید ابن حضیر و عباد ابن بشیر، تہ دو صحابی نبی صلی اللہ علیہ وسلم خدمت آتکگاں۔ فقال یا رسول اللہ، اے دوئینا آتکو نبی صلی اللہ علیہ وسلم را گوشتہ، ان اليهود تقول كذا وكذا۔ اشاں گوشتہ، یہودی گل ما اشکدہ ہمرگیں ٹوکاں کنگے تھاں کہ شاہ اشانی مڑی مخالفت کنے۔ یعنی شاہ گوشگائے کہ ضعیفہ ہمے حالتا ما آہاں گور روگ جائز ہیں، آہانی دست توڑی جائز ہیں، کل جائز ہیں۔ یہودی گوشگاں کہ شاہ مئے مخالفتا کنگائے ہمے ٹوک لافا۔ فقال یا رسول اللہ، تہ آہاں گوشتہ، اے اللہ نبی، ان اليهود تقول كذا وكذا، یہودی ہمرگا گوشگاں، فلا نجامعهن، فلا نجامعهن۔ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، بلے گڑا یہودیانی پورا یا مخالفتا مگنو کہ آ حرام تہ کنگاں تی، ما گوشگاں حلال ہیں، لیکن آ گوشگاں کہ ضعیفاں گوں جماع کنگی نے، زالی مردی کنگی نے، گڑا ما پورا یا یہودانی مخالفتا مگنو کہ اصل جماع دے کنو، چونا دا آہانی مخالفت بی۔ فتغیر وجه رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تہ ہمے ٹوک آہاں اشکتو نبی صلی اللہ علیہ وسلم دیم مبارک، چہرہ مبارک رنگ تبدیل بیتہ، یعنی زہرا جا رنگ سہر بیتہ۔ حتی ظننا ان قد وجد علیہما۔ تہ حضرت انس فرمانگے، ما دلا گوشتہ کہ نی نبی صلی اللہ علیہ وسلم ہمیشہ این چکا بھڑی یا زر گپتہ اصل۔ فخرج، تہ آں دل ترسا ہمودا جو کچہری کڑو بیتو، شدگاں درا۔ فاستقبلهما هدية من لبن الى النبي صلی اللہ علیہ وسلم۔ آں کہ در کتگاں دیتے مرد یارا شیر گلے گونے، ہما ہاں نبی صلی اللہ علیہ وسلم واسطہ پہ ہدیہ کھدو دیگ خاطرہ آتکو پجدہ۔ انگو جا اے مرد در کپتگاں کچہری آ جا، آگو ہما مرد پجدہ کہ ہمیں شیر گونتی۔ ارتو ہدیہ کھدو داتگتی نبی صلی اللہ علیہ وسلم را۔ فارسل فی آثارہما۔ تو نبی صلی اللہ علیہ وسلم ہمیں دوئیں صحابیانی رندا مردے دیم داتا۔ فسقاہما۔ ہما مردا شدو ہمیں دوئیں مرداں ردے شیر گپلے ورائیں تا۔ نبی صلی اللہ علیہ وسلم ہما شیر داتگاں کہ ہمیں صحابیاں بر شیرا ورائیں۔ فعرف ان لم یجد علیہما۔ تو گڈ آں دوئیناں سما کتہ کہ نبی صلی اللہ علیہ وسلم اژ ما ناراض نہ، نہ تے مار شیر ناتنتی۔ تو ایدا نبی صلی اللہ علیہ وسلم ناراض ہمیں وجہ بیتا کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اے آیت تشریح، اے آیت مطلب من کہ بیان کدا، گڑا مئی بیان آ پدا شے اجتہاد گنجائش استیں کہ شاہ ہمیں ٹوکا اجتہاد کنگ آئے کہ نی یہ بارگی جماع اجازت دے بیتیں، یہودیانی مخالفت بیتیں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم ہمیں ٹوک ظاہر فرمائتا کہ مئی فرمان اگا صحابیانی اجتہاد دے گنجائش نہ، صحابیانی رائے دے گنجائش نہ کہ مئی ٹوک تو وحی ہیں، گڑا وحی اگا چین رائے، چین مشورہ ہے۔ تو ایدا جا یکے تو ہمیں معلوم بیتا کہ ہما ضعیف آئے کہ جر آتکیاں، ہما ہیا گوں صرف جماع کنگی نہ، جماع جا سوا مرد وتی لوگی یار دستا جنت، اے دے جائز ہیں کہ استیں تا براثے یا پھرے نارواگیں سیادے ہما ضعیفا گوں دراہ یا کنت، اے دے جائز ہیں، آہیں دست ناپاک نہ آں۔ ہمیں ضعیفا کوئی شے، وردے، ٹاہی، پشی، ہمے دے جائز ایں، ہمے ورد دے ناپاک نہ ویگاں۔ صرف جماع کنگ جائز نہ ایں، باقی ہر شے جائز ایں۔ دومی تہ اے حدیث ءَ اے ثابت بیتہ کہ ہمے شے تاں ہندا آتکہ، ہمے شے استیں کئی ایں کہ ہمے زائفہ ءِ دستوڑی ورگی نہ، ہمے زائفانی ناپاکیں، ہمشی ءَ نفرتا کنے، ہمشی ءَ دیر بیے۔ تو ہمے آتکہ جتاں پلوا، ہمے طریقہ کئی ایں؟ ہمے تہ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ نہ ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ نہ ایں، پر ہمے دے چی اے صحیح اوں ما یا صحیح نہ اوں کہ کئی ایں۔ تہ اے حدیث ءَ واضح طور ڈسدا کہ ہمے طریقہ یہودیانی ایں۔ ہمے رنگیں کار یہودیان کھداں۔ تنی یکے ہمے زائفہ را ناپاک قرار دا، تہ اشیا نبی صلی اللہ علیہ وسلم قول و عمل خلاف کھدا۔ دومی طرفا ژا یہودیانی عمل و قول قبول کھدی۔ نبی صلی اللہ علیہ وسلم عمل اشتو، یہودیانی عمل زڑتئی۔ تہ ہمے چکر مزائیں غلطی اے، چکر مزائیں خطا اے، چکر مزائیں گناہ اے، چکر مزائیں خلاف ورزی اے۔ ہمشی آرا، ہمشی آ ہر مسلمان آرا بچگی۔ بلوچاں را ہمے ٹوکا ژا اللہ گرا توبہ کنگی کہ ما پیشا نبی صلی اللہ علیہ وسلم خلاف کھدا، یہودیانی ٹوک زڑتگاں۔ تو اے بالکل سراسر غلط ایں۔ باقی مسئلہ ایش ایں کہ ہمے شے چیں کہ ہمے زائفہ آر پچے کہ ہمائی کہ جر آتکگاں نماز پڑھگی نہ نی، ہمائی آر تاں تاں کار کنگی نہ، ہمائی آر یکے تہ نماز پڑھگی نہ نی، روزہ دارگی نہ نی، قرآن آر دست جنگی نہ نی، قرآن پڑھگ دے آئی واسطہ پہ جائز نہ، مسجد پیہگ دے آئی پہ جائز نہ۔ تہ نی اے ہمے سوال بیگ ایں، گڑا ہمے شاید ناپاکیں، ہمے وجہ ءَ ہمے کار کنگی نہ اتی۔ تہ اشی جواب ایش ایں کہ یکے تہ کلاں سرا تہ ناپاکی دو نمونہ۔ یکے آر گوشاں النجاسۃ الحسیہ، ہما ناپاکی ایں کہ ہما یار دست مان کئے، ہما گندجی، ہما پدریا ایر ایں۔ معناها ان عین الشیء نجس، اشی مطلب ایں کہ ہما شے ءِ جند اصل ناپاک ایں۔ فاذا لمسته بيدك وجب عليك غسلها۔ چو ہما شے آر تہ دست جنت تہ واجب بیگاں کہ تئی دست ءَ شود، پچے کہ ہمائی دست جنگاں گوں تئی دست ناپاک بیتہ۔ ہمے ہمرگیں چو کہ مثال طور ٹورائے، نی ہمے ٹورا آر کہ دست ءَ جنت، آئی دست ناپاک بیگیں۔ ہمشی آر گوشاں کہ النجاسۃ الحسیہ، ہما دومی مردم ءِ دست ءَ دے ناپاک کنت، ہمے ہمرگیں ناپاکی اے۔ دومی ناپاکی آر گوشاں النجاسۃ المعنویہ، کہ صرف آہی ءِ باروا حکم ہمیش ایں کہ اے پاک نہ، لیکن آہی جند ناپاک نہ، کوئی دری وجہ یا اے ناپاک قرار دئے جیثہ، لیکن آ ہمرگے ناپاکے نہ کہ ہمشی آر دست ءَ ایر کنے تہ تئی دست ناپاک بی۔ تہ ہمشی ءِ چے حکم ایں؟ فاذا لمسته فانه لا يجب عليك غسله، کہ ہمشی آر تہ دست ءَ جنے تہ تئی چکا واجب نہ کہ تہ وتی دست ءَ شود۔ اشی مثال ہمرگے، فالکافر نجس، کافر یا مشرک، اللہ تعالی فرمائتا، انما المشرکون نجس، کہ مشرک یا کافر ناپاکاں۔ ولكن اذا صافحته لم يجب عليك غسل يدك۔ اگر تہ کوئی ہندو یا گوں، کافر یا گوں، بکال یا گوں دراہے کھدا، تہ ترا تئی دست شودگ واجب نہ بیتہ۔ لأنه نجاسة معنوية۔ پچے کہ ہمے صرف حکم آ گوں، حکم اندرا ناپاکیں، لیکن ہمرگے ناپاک کہ آہی دستاں لگڑتی اچنے کہ ہما دومی مردماں دے ناپاک کناں۔ تہ ہندو آ گوں کسے آ دراہے کھدا، تہ پچے کہ ہندو ءِ عمل آہی اندرا دل ناپاکیں، لیکن جان ناپاک نہ نی۔ تہ نی ہمے ہندو دست جنگا گوں انسان دست ناپاک نہ بیگیں۔ تہ ہمے رنگا اے حیض والائیں زائفہ ءِ دے سربرا جان آر ناپاکی ءِ، دستاں را، دیم آر ہمگو لگڑتی اچنے کہ مردم ہمدا دستا جنتی تہ آہی دست ناپاک بیاں۔ اے معنوی ناپاکی ایں کہ اشی ءِ صرف حکم ہمیش ایں کہ اے نی پاک نہ، لیکن دومی کسا ناپاک نہ گنت۔ ہمشی ناپاکی دومی کسا را لگڑی نہ، ہمشی ناپاکی دومی کسا را مان نہ۔ تہ ہمے تہ است کہ آ ہمے کاراں مگنت، ہما زائفہ کہ جر آتکیاں، لیکن ہمے وجہ ءَ نہ کہ اے عین النجاسہ، کہ آ پورا یا اصل نی ہمرگا بیثہ کہ تپ جیثہ، اصل ناپاکی لڑ جیثہ، نی ہمشی ار دست جنگی نہ، ہمرگا نہ۔ تا دومی ہمیش کہ ہمے زائفہ کہ استیں، جند ناپاک نہ نی، ہون ناپاک انتی کہ ہر وقتا در کھوگاں۔ ہمے زائفہ ہے، ہر وقتا ہون در کھوگاں، ہما تہ ناپاک، ہما ہون تہ ناپاک، لیکن اشی جند تہ ناپاک نہ۔ تنی اشی ار نماز پچے پڑگی نہ کہ اشی ار ہر وقت ناپاکیں شے در کھوگاں۔ نی اے ہمے وجہ ءَ نماز ءَ پڑتہ نہ کنت۔ لیکن اشی ءِ دست، پاد، جان، سگر، دیم، بوژ، اے ناپاک نہ تی۔ لیکن ناپاکیں شے در کھوگاں تی، ظاہر ہے کہ یہ مردمے کہ ہما ناپاکیں شے رشگاں تی، ہما تہ نماز ءَ پڑتہ نہ کنت، آہی یار نماز ءِ حکم نہ۔ تہ ہمے وجہ ءَ زائفہ ءَ نماز ءِ حکم نہ، لیکن آہی جان ناپاک نہ، ہمے ہون ناپاک انتی۔ دومی تہ کڑدے اطباء، یعنی ڈاکٹر، ہما کہ مسلمانیں ڈاکٹر تھا، ہما چیک کھدا کہ ہمے زائفہ ءَ را چی وجہ ءَ نماز پڑھگ ءِ حکم نہ، ہماہی یک جر آتکگا۔ تہ ایدا لکھ دی ہیں، ولا شک، ہما ڈاکٹراں لکھ دا، ولا شک ان رحم الحامل يحتاج الى الدماء الوفيرة۔ اشیا ما کوئی شک نیست ہیں کہ ہما زائفہ کہ لاپریں، چکے لافنی، تہ آہی یارا وتی چک دانی اندرا باز آج باز ہون ءِ ضرورت ہیں کہ آہی چک دانی اندرا ہون باز بی، ہما زائفہ کہ لاپریں۔ لکي تغذي الجنين، چونادا ہما چک کہ لاف ءَ نی، ہماہی ءَ را نافغ ءِ ذریعہ گوں غذا، خوراک ملی۔ ہمے چک کہ ماث ءِ لاف ءَ ہیں، ہمشی ءِ خوراک چی ہیں؟ ہمشی ءِ خوراک ہمے ماہواری والا ہیں، ہمے حیض والا ہیں، ہون ہمے چک ءِ خوراک۔ تاں دگا پہ آہی ءَ را ہمے خوراک ملگئے، نافغ ءِ دگا پہ۔ تہ نی اگر ہمے زائفہ چکدانی اندرا ہون کمیں بیاں، تہ ہمے چک لنگھڑ بی۔ تہ عندما تؤدي الحامل الصلاة فإنها تساعدها في إيصال الدم بوفرة إلى الجنين۔ چونکہ ہمے لاپریں زائفہ نمازا پڑھگئیں تہ گڑا اشی جان سرگئیں، اشی ہون سرگاں، گڑا اشی ہون زیادہ زیادہ شدو ہما چکا را پجگاں۔ تہ ہمے وجہ ءَ ہمے زائفہ ءَ را کہ چکے لاف ہیں، ہمے تہ نمازا پڑھی۔ ہمشی ءَ را تہ نماز پڑھگی چونا تہ چکا را خوراک باز ملی۔ و اما الحائض، باقی مسئلہ ہمائی ہے کہ جر آتکی آتی، فاذا اردت الصلاة فانها تسبب اندفاع الدم بكثرة الى رحمها۔ تہ نی ہمے زائفہ کہ جر آتکیاں، تہ ہمے اگر کہ نمازا پڑھی، تہ ہمشی جان سرگا گوں، نماز پڑھگا گوں، ہمے ہون کہ استیں زیادہ زیادہ چے بیاں کہ چک دانی آجا درکھوں۔ گڑا پچے کہ آگو ہما چک دانی یار ہما چک نافگ فٹ نہ۔ چک دانی یار چک نافگ فٹ نہ کہ سرگا گو ہمے ماہواری ہون ہما گو برواں، چک پلوا برواں۔ تنی کہ سری تہ ہمے ہون تاں گو رواں، ہما وٹا کہ ہون آر دگ، ہمے درا درکھواں۔ نی ہمے ہون کہ درا درکھواں، تہ الى فقدانه ونزوله في دم الحيض، تہ نی ہمے زائفہ ءِ جان آژہ ہون کہ باز درکھوی، تہ ہمے زائفہ کمزور بی، ہمے بیمار بی۔ ولذلك حرمها الله ليحفظها من اشتداد النزف۔ تہ ہمے وجہ ءَ اللہ تعالی ہمے وقتا نماز آہی واسطہ پہ حرام قرار داتا کہ نماز آ مہ پڑھی، چونادا آہی صحت بحال بی۔ اے موئی کہ بازیں ہون رشگا گوں آہی صحت خراب بی، تو آ بیمار بی، آ پدی عبادتاں دکھوی۔ قال الله تعالى، اللہ تعالی فرمائتا، قل هو اذى۔ اللہ تعالی فرمائتا کہ ہمے ماہواری ءِ، ہمے حیضانی ہون کہ استیں، تکلیف شے۔ تہ ہمے چو کہ تکلیف شے، تہ ہمشی وجہ آژہ ہمشی باز رشگ ء وجہ ء ہمے زائفہ ء را تکلیف بی، ہمشی صحت خراب بی، ہمے پدا دومی عبادتاں دے کھدا نہ کنت۔ ہمے وجہ ء اللہ تعالی فرمائتا کہ نماز ء مپڑ، چونا تئی صحت خراب موی، تہ چونا د صحت ء اعتبارا چے بیئے، طاقتور بیئے، تہ کل عبادتاں ادا کت کنے۔ ہمے رنگا روزہ باروا، آں زائفہ تنی حیض کہ پیدا گانتی تہ پیش آ دے کمزوریں۔ اگر دے کہ اے روزہ داری تہ روزہ ہمشیا کمزوری چکا اگر دے کمزور کنا۔ تہ یکدم آہی صحت خراب بی، تہ ہمے وجہ ء روزہ دارگ دے حکم اللہ تعالی ناتہ۔ پچے کہ اے شیانی اندرا، اسلام ء ہر رنگ اے شے اندرا استیں، آہی اندرا ہزاریں حکمت ہیں۔ بہرحال اے حکمت بی یا موی، لیکن زائفہ چے وجہ ء اللہ حکم فرمائتا کہ چوکہ جر آتکاں تی روزاں مدار، نمازا مپڑ۔ اے حکمت دے بیث بیاں، دومی دے کئی حکمت بیاں کہ ہماہاں دے مردمانی ذہن، مردمانی دماغ نہ پجی۔ اللہ تعالی ہمے زائفہ را نماز پڑھگے منع فرمائتا، روزہ دارگے منع فرمائتا، کئی شیانی منع فرمائتا، لیکن ہمشی وجہ ہمے نہ کہ ہمے ناپاکیں۔ تہ دومی وجہ ہمشی ہے، چونکہ ادا ڈاکٹراں بیان کتا کہ ہمے وجہ ہے کہ صحت کمزور بیتی۔ بہرحال، ہمے ثابت بیتہ پورا پورا یا کہ زائفہ را حیض حالتا ما ورد ٹاہگ اجازتیں، لوگا نندگ اجازتیں، پدی بانتی یعنی ڈولا کوئی یک روپیہ لافا یک پائی فرق دے نہ پدی انسانا جا۔ صرف آہیارا نماز پڑھگی نہ، روزہ دارگی نہ، قرآن آر دست جنگی نہ، مسیت آر پیہگی نہ، باقی ہمرگیں کہ آہیا گوں مردار جماع بیگی نہ۔ باقی بالکل پاکیں۔ امید استیں کہ اکر حدیث بیان بیگا جا رندا اے مسئلہ صاف بیتہ کہ زائفہ کہ جر بیاں تہ بالکل ناپاک نہ، ہمشی ہر کسے کہ ناپاک سمجھگئیں، ہمے یہودیانی پیرویا کنگئیں، او نبی صلی اللہ علیہ وسلم حدیثانی خلاف کنگئیں۔ من تمام بلوچاں را درخواست کنگاں، اپیلا کنگاں کہ اے مسئلہ سرا شا نظر ثانیہ کنے، اے مسئلہ شا جہالت شکار مویے، یہودیانی رندا مرئیت، نبی صلی اللہ علیہ وسلم پیرویا کنے۔ اللہ تعالی نیکیں عملانی توفیقا دیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔